Bonjour et soyez les bienvenus. نشوفوا le projet 3 toujours في la révision. راح نشوفوا le projet 3 يحتوي على deux séquences. La première séquence فيها rédiger un souvenir d'enfance, une expérience vécue. يعني نحاولوا نكتبوا ذكرى من ذكريات الطفولة، يعني تجربة معاشة. وعندنا في la séquence 2 rédiger un récit à caractère biographique d'un personnage connu، يعني نكتب موضوع في السيرة الذاتية عن شخص معروف. Bon, le récit autobiographique هذا لازمنا نستعملوا quelques outils de la langue، بعض الوسائل تاع اللغة اللي هي عندنا la comparaison et la métaphore. La comparaison يعني المقارنة، ولا ميتافور هي التشبيه. هنا عندنا زوج أنواع من التشبيه باستخدام l'outil de comparaison والأخرى اللي ما فيهاش، اللي فيها واللي ما فيهاش. هنا عندنا la comparaison باستعمال أداة المقارنة ولا التشبيه، وهنا لا ميتافور اللي ما فيهاش أداة التشبيه. لي ديتيرمينون بوسيسيف ولا ديمونستراتيف أدوات أسماء الإشارة وأسماء الملكية، أدوات الملكية. وعندنا لي طون فيربو اللي هما لامبارفي و لو بريزون. ما يمنعش باش نستعملوا لو باسي كومبوزي و لو باسي سامبل بيسك سي دي طون باسي، مي في troisième في البروغرام تاع troisième année عندنا l'imparfait et le présent. Bon, en ce qui concerne les souvenirs, il y a tant de souvenirs que chacun aime évoquer, tant d'émotions que l'on aime raviver et que l'on a plaisir à raconter. يعني كل إنسان عنده مجموعة من الذكريات يحب يذكرها، يحب يعاود يحييها بنفس المشاعر ولا بنفس الشعور. نذكروا بعض الأمثلة من هذه الذكريات. عندنا مثلا premier jour de l'école، أول يوم في المدرسة، la réussite en examen في الامتحانات، une fête à l'école حفلة في المدرسة، un voyage، un décès موت أحد الأقارب، journée en colonie de vacances يوميات في المخيم الصيفي. عندنا une injustice يعني مظلمة، une fête de mariage حفل زواج، عندنا une sortie خرجة إلى آخره. بون، قبل ما نبداو نكتبوا هادو المواضيع تاع الذكريات لازمنا نطرحوا بعض الأسئلة هكذا باش نتوفق في كتابة الموضوع. عندنا لي كيستيون مثلا tu dois dire où cela s'était passé، أين وقع هذا الحدث، l'événement هذا وين وقع. عندنا quel âge tu avais، واش شحال كان عمرك. ce qui t'est arrivé et ce que tu as ressenti، واش وقع لك واش حسيت. من بعد عندنا أيضا لازمنا نطرقوا الموضوع هام اللي هو qui était avec toi، مثلا tes parents ولا les enseignants ولا les élèves ولا les amis إلى آخره، يعني الأشخاص اللي كانوا حاضرين معاك في هذاك l'événement. عندنا دوك نعطيكم بعض المقدمات والخاتمات اللي نستعملوهم بزاف. عندنا أشهر مقدمة تاع مولود فرعون اللي هي je me souviens de cela ولا de la journée ولا هذيك نذكروا l'événement، ومن بعد نقول comme si c'était daté d'hier، يعني كأنه وقع لي بالأمس، يعني ما زالت هذيك الذكرى منتعشة. بون، عندنا je me souviens، نقدر نستعمل je me souviens كيما عندنا الكاتب هذاك l'écrivain de ورقلة je pense اللي اسمه الأزهري لابتاخ، عنده تاني دايما يقول je me souviens، عنده بزاف ذكريات يكتب je me souviens. نقدروا نعوضوها ب je me rappelle، هذه سينونيم تاع هذه. ولا نقدر نقول je garde en mémoire. كما تلاحظوا هنا les verbes sont conjugués au présent. هنايا رانا رايحين نعاودوا في لو مومون هذا، رايح نعاود ان ايفينمون، دونك لازمني نستعمل الجمله هذه الافتتاحيه نستعملها في لو بريزون. كي نبدا نذكر الاحداث تما رايحه نلجا للامبارفي، نستعمل لي فيرب على الامبارفي.
نقدروا تاني ايضا كي نجو نوصفوا لا اون بيرسون ولا اون شوز نتذكرها نقول جو ريفوا. مثلا نتذكر جدتي نقول جو ريفوا لو فيزاج دو ما غرامير، ونبدا نعطي لي تري تاع لو فيزاج دو ما غرامير. مثلا نتذكر شيء من اشيائي القديمه نقول جو ريفوا encore mon petit cartable que je portais. يعني dès le premier jour de ma rentrée scolaire إلى آخره. أنا رايحة نعطيكم مثلا السؤال، راح يجيك سؤال في الامتحان يقول لك غيديج باغ اكزومبل، نعطيك سؤال هكذا حر ماشي محدد فيه لو سوفونير، وانتوما رايحين تشوفوا المثال وتطبقوا عليه. يقول لك مثلا غيديج un récit à caractère autobiographique dans lequel tu racontes un de tes souvenirs d'enfance. يعني اذكر، كتب لنا فقرة سيرة ذاتية تحكي لنا فيها على ذكرى من ذكرياتك الطفولية. quel sentiment طونتيل ماركي، يعني وشنو هما المشاعر اللي مازالوا باقيين عندك. راح تستعمل هنا، راح ندخلوا في الوصف، ذكر يعني المشاعر. بالنسبه للمشاعر هنا نعطيكم اتيتر ديكزامبل هذا الموضوع، ها هو. بالنسبه للمشاعر اذا كان لو سوفونير ان بون سوفونير راح نستعمل لو فوكابولير pardon إذا كان un beau souvenir راح نستعمل le vocabulaire ميليوراتيف، يعني يكون إيجابي، كلمات الإيجابية. كنت فرحانة، كنت سعيدة، كنت تمنيت لو أنه يستمر إلى آخره. عندنا بالنسبة لموفي سوفونير هذوك نستعملوا le vocabulaire ديبريسياتيف اللي هو سلبي. يعني مثلا كي نوصف هذيك الذكرى نقول سو سوفونير، سورتو هنا في الاخر نقول سو سوفونير دولورو ولا بينيبل، ولا كي نستعمل نوصف روحي نقول جيتي تريست، جيتي مالوروز اكسيتيرا. دونك كل موضوع عنده لي زيكسبرسيون ولا لي مو اللي خاصين به. نعطيكم à titre d'exemple هذا je me souviens d'un jour qui marqua à jamais ma vie. أتذكر يوما بقي راسخا طول حياتي، ما زال في ذهني طول حياتي. j'avais 9 ans j'étais en 3e année primaire، كان عمري 9 سنوات وكنت في السنة الثالثة ابتدائي. c'était un jour pluvieux، كان ذلك اليوم ممطرا. en sortant de l'école بعد خروجي من المدرسة une voiture noire roulait à grande vitesse، سيارة سوداء كانت تجري ولا كانت مسرعة. percuta mon ami، صدمت صديقتي. j'étais émue et je ne savais pas quoi faire، كنت مصدومة ولم أستطع، لا أعرف كيف أتصرف. le chauffeur de la voiture l'a pris dans ses bras et il l'a transporté vers l'hôpital. سائق السيارة أسرع لحملها وأخذها نحو المستشفى. Le lendemain غدوة من داك elle sortit avec des pansements au bras et à l'épaule. كي خرجت جات بالبونسمون في يدها وفي كتفها. Ce souvenir vivace me touche toujours et me revient à chaque fois que je rencontre mon ami. يعني هذه الذاكرة المؤلمة ما زالت تعود إلى ذاكرتي ونتفكرها كلما التقيت بصديقتي. هذا هو الموضوع. نعاود نقراه لكم بسرعة، اللي يحب يهز طبعا يكتب الموضوع، ها هو واضح. Je me souviens d'un jour qui marqua à jamais ma vie. J'avais 9 ans, j'étais en 3e année primaire. C'était un jour pluvieux. En sortant de l'école, une voiture noire roulait à grande vitesse, percuta mon ami. J'étais émue et je ne savais pas quoi faire. Le chauffeur de la voiture l'a pris dans ses bras et il l'a transporté vers l'hôpital. Le lendemain, elle sortit avec des pansements au bras et à l'épaule. Ce souvenir vivace me touche toujours et me revient à chaque fois que je rencontre mon ami. Merci de m'avoir écouté. À la prochaine.